رنتي وحان آدي آد أنوغو مرغيسان كسو قيب قلني آسكي سدح دي قبل هذا الصومالية دي سيدا فوشو حنلود دي مالين دويتو ماشان لنغاتان شوغنا أنوغو آدي آد أقل بحن آد إي آد نوغحن وحي داعي راركي قبل هو أي كدنتين أيانو تعسيدين أيان لينا وحان لينا إلهي جنة دي فردوسها كوارابيو أيقونا سمري إيمان هسيو تان لباد وحان دولد سيد دك دك أغاحد سنينا مركلة إنكستون أغاهي باريتانكي إنو سعودو دور قفو ديل كان جيستين إنقا عانتا لغو هايو نماكي قعانكو ديق لها قاركود ما أنتو وحرينيهين ووالا قعانتا لغو هايا لكن سو حان دولد دولد إنا يواربحين دير هذا أو بوحدة أي نسيسو إنتا أي هايسو إنتا قرد من إرادين أيان ما لنتا محاكمة دلكيني دونو يتلابوين كلاقا قادي كارو تاسي سيدك دقان دولد وغربنا تنلباد وحويان دوماركو عبسي بدن باكو جرتا دوماركم حريد أي مقالة دا قلب نمدي كسو عدان أو أي سوق كو تقان ماله ما أنت عبسي بدن باكو جرتا أسكرتا وحيلاليسا وإن حافد دلقو صوبادية أسكرتا سنا وإن أي نقون كوا شعبك شعب كماشا وإنتا يبارتان وحكا قاتي أي نقضان أسكر نبت قلية دا هي حسيلونان تحافظ إلى لسا شرفت بليس كي دولتنا سوء لسا سببتها إمكا دولتنا وحبان قابان كرينين بي أمو قطا دولتنا أي ضعيف قطا حق نبت قلية إلى لنت نبت قلية دا هي شعبك أيامو قطا وإن سوء عليان إيمان كي داتكو أي كو قابين بليس كي دولتنا مركا داتك الصوماليين وحان لنا هاي باريتان كي باسوحدة سيدقن هوليه نقوتا واحد رفشا يقالي وحبا نومتا ريسو وحافي عنينا نكور سوقنا دولدو إنا باريتان كيدا دميسو و أي نوسو باندكتو تلابوين كعد عد أي قادي قولهن واينا سيوادنا عبسيدو واينا اسكا إلالنا سببتو مركي عبسيكو قشو قفليتو وحبا قبسانا ينباد نقونيسا واينا هيجن اتين او اد ايجيسان وحا سوق كسودا هي دادك قريبان ان سو دخلين داد بدن با markii hore laha dad shisheeya na soo hujumaya laakin cadawga ugu daran way nagu dhax jiraan waa dadka na dhax jooga ee aad moodaysa walaalayn yihiin dadkaas ugu dhibadan dadkaas naga ilaaliya haday toogayhiin haday burcad yihiin aan iska ilaalinon heegan ka ahanon xafadeena ilaashano nabadgelyadeeda anagoo la kaashanayna wakaaladaha dawladda ee meesha ka jira maalin xanuun badan dareen culus nagu haysto dad Soomaaliyeed in lagu dilay magaalada Nairobi ee haween ah si ka baxsan ugubku ah dhaqanka Soomaaliga ah iyo dhaqanka caadiga ah caalamkaba in loo dilay arintaas dhaawac iyo dareen ina gelisay dhamaanteen waa maalin murug leh Ilaahay subhanahu wa ta'ala waxaan uga baryeynaa dadka dhintay gabadha la dilay gacanka gardaran ay heshay in Ilaahay subhanahu wa ta'ala naxariistii janno ka waraabiyo aan waxaan kale aad iyo aad ugu mahadcelinayaa mas'uuliyiinta xaafadda Islii ama Kambakuje oo nagala joogo xilibaankeena xaqiiqdi dhowrka maalmood u dambeeyay qiyaaska inuu sun jiifanin ganacsatada Soomaaliyeed ee deegaanka Islii culimadeena dhamaantood waxay waqti geliyeen in arintan xal laga gaaro dhaqso loo soo afjaro oo macnaheedu u tahay in la shaqeeyo heedaha kala duwan ee maamulka ka wada amniga shaqeeya waxaan rabaa inaan u mahadceliyo dawladda Kenya gaar ahaan mas'uuliyiinta heedaha amniga oo xaqiiqdii ii muujiyay dareen ah inay diyaar u yihiin inay arintan xal ka gaaraan waxaan muuqata tallaabooyinka ay qaadeen inkastoo aysan ahayn mid nagu filan tallaabooyinka ugu horeeyay ay qaadeen oo ay soo qabqabteen dadkii ka dambeeyay dambigan oo ay bilaabeen inay xal ka gaaraan amba ay soo afjaraan arintan aad ay noo dhiirigelinaysa waxaan uga mahadcelinaynaa taliyaha booliska gaar ahaan oo aniga laftii la hadlay oo yiri arintaa meel baan uga soo hareynaa waxaan markaa codsanayaa ummada Soomaaliyeed ee ku dhaqan deegaanka hadda dhibka ka dhacay in ay noloshooda caadi u wataan inay cabsadaan ma aha cadow baa iska jiro dad baan rabin dadka Soomaaliyeed wanaagooda annagii markaa waxaan nagala doonayaa inaan xaqiijino in dadkeenu noloshooda caadi u socoto inaan arintan cadifad la gelin
أما هالنقطة عادي فد أحدنا أه سواء معلمة ذينا أه أما هالنقطة عادي فد دتكل دول مجال لعدنا أما دتكل أنا العيل كان قبلنا أنا باتو جرسينا علما ذينا وين الله دارنتي ما أحدي ما عمل كجت وين الله دارنتي لفت جودة أو كجرو حلبانك وحال ربعنا استدجنو وحال دونا إن أقلانو إن بارتانك صعود الله جسال جارو ملف عنو كسور دماغه علما ذينا وحن كرجينا إن سيف عن أي ولا حد لان ما أحدنا إن ولا حد لان شعبك دجيان وارون عبسيد نوغوين وحي أهان ليد مانتي هدي أنا نفرح لغوهين أمبا أن لغوين عدد بكان جيستي أرنتا وحي نقلين لي أنا قد أمبا أقريها كعبسان لهين حافظان كعبسان لهين لكن هدى أرنتا وحي مودة الباب بفرتي بارتانا صعودو تلابوين كو أوري لقاذين وقولان نرقلين أي واي مركو مدو إني أغاتي إني سنهين وحقوف كسال وقو ماذا لغو رات سنهي أيضو إتاجرتا هدان وحالا مهران أه أرنتا نقود عذي أغوبك أه إحنون كبادن وحان كولات لنا يا أمد الصوماليات إني حقيقيان أو أي أقلاذان إن لي سويدي سؤال بدن أو دحذينا أه إن ديبك نقارا وحكبرانو لا يسكن نقضو إذا لذلك إذا متقن على كلام سنايو مسؤولين تلاقي صوت دورت ديجانكا إن دتك الصوماليات أي بلابان سؤالا إسويدينو أو أه أبنك سلوسوا محانو قبسنا قرارات كجرا محيوية هاي ولي بارنتو هاي حنوم بدنا نزاهد أنا كنت دقيقة مرة بو هدي أرنتو أنا ونقص ورح نقطه وولي بارتان صعود عند الحقيقي جكرين لفت كده حنوم كده اللي هذا مركا قدام بنتي وحن أن تعسي كل الله بهودرايا قوسكي هالذي أي ولا لهن كتجن كدنتين وحنوم بدنيا هاي ودب بدنيا هاي وحن كرجينا علوم هذا أنا قدام بنا ودعينه أيجنا يدل غاتان أمركا إلهي سبحانه وتعالى دنك إذا كسر عذاب واحد على هانا جميع اللي كرنو لايك وحلا مهران ده تكلفت جودة إنه أجدان إنه مدة الصوماليات جودها إيدي بدأ يحنو جس أرنتاس إنه جرب تاجيين ما أنت نو حد ريم إسا مساج على راه قبورها ما أنت ده كسر قيب قلي أو كل قط قشوع سنة أم بد ريم أي وحي جرب تاجيين ده كده بعد تذكرتي قيس كودي الله أنحرس مركله